ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغا 2، لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل، 4-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ۋەزىيەت توغرىسىدا بىر كەلىمە سۆز قىلساق، بۈگۈنكى ۋىرۇس ئاپىتىنىڭ دۇنياۋى رېكورتى، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىدا بۇنىڭ ئەھۋالى زادى قانداق؟ مەن بۈگۈن ئەتىگەن سائەت 7دىن 33 مىنۇت ئۆتكەندە، سىئېنئېننىڭ ئىسىملىك تېلېۋىزىيەنىڭ بەرگەن خەۋىرىدە مۇنداق خاتىرىلىدىم، ۋەتەندىشىم. دۇنيا بويىچە بۈگۈن يۇقۇملانغانلار 1 204 246 نەپەر. دۇنيا بويىچە ۋىرۇس ئاپىتى بىلەن ۋاپات بولغانلار 64 846 نەپەر. ئامېرىكا قوشما شتاتلىرىدا يۇقۇملانغانلار 312 245 نەپەر. ۋىرۇس ئاپىتى بىلەن ۋاپات بولغانلار 8503 نەپەر. ئېسىڭلاردا باركى، مەن مۇشۇنداق يەتكۈزگەندە، 4-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكىدا كېسەل بىلەن ۋاپات بولغانلار 6000 كىشى ئىدى. ھازىر ھېسابتا 2,5 مىڭ ئادەم 2 كۈن ئىچىدە قوشۇلدى دېگەندە، بۇ زور تالاپەت. بۇ ياخشى خەۋەر ئەمەس. ئامېرىكا خەلقى بەرداشلىق بېرىپ كېلىۋاتىدۇ. مەن شۇڭا دەيمەنكى، ئاللا پۈتۈن دۇنيانى، ئامېرىكا خەلقىنى، ئىنساننى، ئىنسانىيەتنى، بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنى، بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنى ئۆزۈڭ ساقلا، ئاللا. ئەمدىلىكتىكى يەنە بىر تارىخىي ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، 1990-يىلى 4-ئاينىڭ 5-كۈنىدىكى بۈگۈنكى كۈندە ئۇيغۇرىستاننىڭ، جەنۇبىي ئۇيغۇرىستاننىڭ بارىن ئۆلكىسىدە زور كۆلەملىك قوراللىق ئىنقىلاب پارتلىغان ئىدى. بۇ ئىنقىلابنىڭ خاراكتېرىدىن ئېيتقاندا، ئۇيغۇر بۇ مىللەتنىڭ ئىرادىسى. ئىرادىسىگە قوشۇلۇپ كەلگىنى ئۇيغۇر بۇ مىللەتنىڭ ئويغىنىشى، تونۇپ يېتىشى ياكى ئۆزىنىڭ مىللەت ئىرادىسىنى تونۇپ يېتىشى، تاجاۋۇزچىلارغا قارشى كۆتۈرۈلىدىغان پەيتنىڭ 70 يىلدىن بېرى تاكى بۈگۈنگىچە ھەر كۈنى شۇنداق پەيت بولسىمۇ، لېكىن ئادەملەرنىڭ ئويغىنىشى، تەشكىللىنىشى، پىكىر قىلىشى، تەپەككۇر قىلىشىدا پەرق بولغاچقا، شۇنداقلا جەمئىيەت تەرەققىياتىنىڭ ھەر قايسى باسقۇچلىرىدا شۇنداق ئويغىنىش بىلەن ھەرىكەت قىلىشنىڭ بىردەكلىككە ئىگە بولۇشى بۇ خىلمۇخىل ياكى پەرقلىق بولغانلىقتىن، ئەنە شۇ 70 يىلنىڭ ئىچىدىكى 90-يىل، 1990-يىل 4-ئاينىڭ 5-كۈنى بارىندا ئىنقىلاب بار. مەن ئۆتكەندە بىر لېكسىيەمدە ئۇيغۇر دۇنياۋى ۋەزىيەتتىن، دۇنياۋى ئىشلاردا ھېچقانداق قاتاردىن چۈشۈپ قالغان ئەمەس. ھەر قانداق قاتاردا ئۇيغۇر سەپراست بولۇپ تۇرۇپ كەلدى دېدىم، ۋەتەندىشىم. شۇنداق، مەيلى ئىدېئولوگىيەلىك ساھەدە بولسۇن، مەيلى ئۇيغۇرلارنىڭ بۇ قوراللىق ھەرىكىتى بارىن ئىنقىلابى بولسۇن، شۇ ۋاقىتنى ئېيتقاندا، دۇنيادا نېمە ئىش بولۇۋاتاتتى؟ ياۋروپادا ئۆزگىرىش، سابىق سوۋېتلاردا ئۆزگىرىش، جىددىي ئۆزگىرىش پەيتلىرىدە ئۇيغۇرىستاندا بارىن ئىنقىلابى كۆتۈرۈلگەن ئىدى. شۇڭا بۈگۈن بىز بارىن ئىنقىلابىنىڭ ئىنقىلاب خاراكتېرىنى خاتىرىلەش بىلەن بىرگە، بارىن ئىنقىلابىدا خىتاينىڭ باستۇرۇشى بىلەن باستۇرۇلغان ئۇيغۇر قەھرىمانلىرىنىڭ ئېچىنىشلىق ھاياتىنى خاتىرىلەش ۋە ئەسلەش بىلەن بىرگە، بىز ئۇيغۇرلار ھەم تارىختا شۇنداق ئىشلارنى قىلغان ئىدۇق دەيمىز ۋە بۇنى خاتىرىلەش ھەر بىر ئۇيغۇرنىڭ بۇرچىدۇر. ئەمدى بۈگۈنكى ماۋزۇغا كەلسەك، ھۆرمەتلىك ۋەتەنداش، ماۋزۇ مۇنداق. دۆلەتنى، پۇقرالارنى خاتا يېتەكلىگەن جۇڭگو كومپارتىيەسى كىچىك ۋە چوڭ شەھەرلەردە ئاشلىق زاپىسى پەقەت 10 كۈنگە ئاران يېتىدۇ، دېيىشتە ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 5-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. 4-ئاينىڭ 4-كۈنى جۇڭگو دۆلەت مەھكىمىسىنىڭ بىرلەشمە مۇداپىئە ۋە بىرلەشمە تىزگىنلەش فۇنكسىيىسى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا دۆلەتلىك ئاشلىق ساقلاش ئىدارىسى بىخەتەر ساقلاش ۋە پەن-تېخنىكا مەھكىمىسىنىڭ باشلىقى ۋاڭ خۇڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ چوڭ شەھەرلەردە تەييارلانغان ئاشلىق زاپىسى 10 كۈنگە، 15 كۈنگە ئاران يېتىدۇ. پەقەت 10 كۈنلۈك ئېھتىياجنى قاندۇرالايدۇ. بۇ يەنە چوڭ شەھەرلەردە 10دىن بىر ئاھالە يەنە 4 ئايلىق ئاشلىق غەملىۋالىدىغان بولسا، زاپاستىكى ئاشلىقنىڭ ھەممىسى سېتىلىپ، ئىسكىلات قۇرۇقلىنىپ قالىدۇ دېگەنلىكتۇر. ئوخشاش بىر كۈنكى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا يېزا ۋە يېزا ئىگىلىكى تەرەققىيات پىلان مەھكىمىسىنىڭ باشلىقى ۋېي بەيگاڭ مۇنداق كۆرسەتتى: پۈتۈن دۆلەتتە ئاشلىق ۋە گۈرۈچنى ساقلاش پۈتۈن مەملىكەت پۇقرالىرىنىڭ بىر يىل ئىستېمال قىلىشىغا باراۋەردۇر. ياكى باراۋەر كېلىدۇ. جۇڭگو مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى مۇخبىرى زىيارەت قىلغان يۈەن لۇڭپىڭ زىيارەت خاتىرىسى تور بەتلىرىدە تارقىلىپ يۈرمەكتە. بۇ كىشى شالگۇرۇچ خىللىرىنى يېتىشتۈرگۈچى دەپ ئاتىلىپ، دۇنياغا تونۇشلۇق بولۇپ كەلگەن يۈەن لۇڭپىڭ ناھايىتى ئەنسىرەپ تۇرۇپ مۇنداق دېگەنىدى: جۇڭگونىڭ ئاشلىقى يېيىشكە يېتىشمەيدۇ. ئەگەر باشقا دۆلەتلەر ئاشلىق سېتىپ بەرمىسە، ئاۋارىچىلىك باشلاندى، دېگەن گەپ. 2020-يىل 4-ئاينىڭ 4-كۈنى سائەت 18دىن 54 مىنۇت ئۆتكەندە، يەنى شەنبە كۈنى پىڭبەي مالىيە گېزىتىدە مۇنداق خەۋەر ئېلان قىلىندى: دۆلەتلىك ئاشلىق ساقلاش چوڭ شەھەرلەردە تەييارلىق زاپاس ۋە ئاشلىق 10 كۈندىن 15 كۈنگىچە ئاران ئېھتىياجنى قاندۇرالايدۇ. تور بەتلەردە مۇنازىرىلەردە ئاشلىق كىرىزىسى يېتىپ كەلدى دېيىشتە. جۇڭگو ئاشلىق ئىدارىسى پىكىردىن ئۆزىنى قاچۇرۇشقا باشلىدى. ئاشلىق زاپىسى 15 كۈنگە ئاران يېتىدۇ. 15 كۈنلۈك زاپاس ساقلاشنىمۇ ئاشلىقتا زاپاس ساقلىغانلىق بولۇپ ھېسابلىنامدۇ؟ 15 كۈنلۈك زاپاس ئاشلىقتا ئاشلىق ساقلىدۇق دېيىشكە بولامدۇ؟ بۇ ئەلگە خەلققە ئۇچۇر تارقىتىپ، ئاشلىق ئىسكىلاتى قۇرۇق، ھېچنېمە يوق دېگەنلىك ئەمەسمۇ؟ خىتاي ۋىرۇسى ۋەزىيىتى يەر شارىدا كەسكىنلەشتى. ئاشلىق كىرىزىسى نۇقتىلىق مەسىلە بولۇپ قالدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاشلىق يېزا ئىگىلىك گۇرۇپپىسى FAO، ئۈچ يۈرۈش FAO، دۇنيا سودا تەشكىلاتى WTO، دۇنيا سەھىيە تەشكىلاتى WHO، ئۈچ يۈرۈش يەر شارى خاراكتېرلىك تەشكىلاتلارنىڭ كاتىپلىرى بىرلىشىپ مۇنداق ئاگاھلاندۇرۇش بەردى: ئەگەر خەلقئارا جەمئىيەت تېز تەدبىر قوللانمايدىغان بولسا، 4-، 5-ئايلارغا يېتىپ كەلگەندە ئاشلىق بىلەن تەمىنلەشتە كىرىزىس يۈز بېرىدۇ. نۆۋەتتە جۇڭگوغا ئاشلىق زىرائەت ئېكسپورت قىلىدىغان دۆلەت رۇسىيە ئېكسپورتنى توختاتتى. جۇڭگوغا شال ۋە گۈرۈچ ئېكسپورت قىلىدىغان دۆلەت ۋيېتنام ئېكسپورتنى توختاتتى. جۇڭگوغا بۇغداي، سەۋزە، شېكەر ۋە بەرەڭگە ئېكسپورت قىلىدىغان دۆلەت قازاقىستان ئېكسپورتنى توختاتتى. سېربىيە دۆلىتى ھەم زاراڭزا مېيىنى ئېكسپورت قىلىشنى توختاتتى ۋە ئېكسپورت ماللار تىزىملىكىنى كۈندە تەكشۈرۈشكە باشلىدى. ئۇنىڭ ئۈستىگە يۇقىرى تېمپېراتۇرىدىن پەيدا بولغان ئوت ئاپىتى ئۆتكەن يىلى دۇنيا بويىچە تۆتىنچى چوڭ يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى ئېكسپورت قىلغۇچى دۆلەت ئاۋسترالىيەنىڭ چارۋىچىلىق يېزا ئىگىلىكىگە ئېغىر زەربە بەردى. ئاۋسترالىيەنىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىشى 7% ئازىيىپ كەتتى. ھاۋا رايى ئامېرىكا، ھىندىستان، كورېيە قاتارلىق دۆلەتلەرنىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىشىغا تەسىر كۆرسەتتى. پاكىستاندا چېكەتكە ئاپىتى يۈز بەردى. خىتاي ۋىرۇسى پۈتۈن دۇنياغا تارقىلىشقا باشلىدى. مۇشۇ پەيتتە ئاشلىق كىرىزىسى يۇقىرىقىدەك گەپ.